سلامات سدرابيت بلس بوبو كما يقولكم بلس بوبو ويب سايت تكفيت الله ابزي ويب سايت زيا مصحفتي مصاوتات فيديوهات كله قربنا لنا از مصحفت زي كابدكون عالم قر عزيزكم كن بصحالكم نخليرا ابزي لينك قدفلكم كما يجيركم اتيكم مصحفتك تجزو كم تقلو قدفلكم ثانك يو دقهم تقرينيا مهارو تداليو دو دقهم قانقومن ባህሎምን ክፈልጡ ትዘልዩ በለስ ቡቡ ኣብቲ ልዕሊ 5 ዓመት ንገብሮ ጸንሕና ልዕሊ 73 ሚልዮን ቪውስ ዘለዎ ቪድዮታትና ሕጂ ከዓ ልዕሊ 14 በጽሓትን ደቅኹም ጽቡቕ ዝበልናዮ መጻወቲታትን ሒዝናኩም ቀሪብና ኣለና ነተን መጽሓፍቲ ክትሪእዎን ምስ ትደልዩ ኣብዚ ናይ ሳምፕል ክትረኽብዎን ትኽእሉ ኣብ ቀረባ እዋን ዝጅምሩ ናይ ጌምን ናይ ኦንላይን ትግርኛ ትምህርቲ እውን ኣለና معاس زدراي دقهم اب يوتيوب كل ነገር ከይርዩ ምስ እትደልዩ بقطታ ኣብ ዌብ ሳይትና ብምእታው ብቪዲዮታትና ክመሃሩን ክዘናግዑን ንዕድም ነዚ ሁሉ ንምርካብ ናብ ዌብ ሳይትና www.belesbubu.com ብምባል እተው نزيادة حبريتا بزز سعب قطر تليفونات دوللنا